ماشاءاللہ جڑا موسم تو بڑا کھڑا ہے نا موسم لیول دا بڑا جیویں بگڑی جیویں ماشاءاللہ کیا بات Thank you.
جيمي سوار ماشاء الله ماشاءاللہ جڑا موسم تو بڑا کھڑا ہے نا موسم لیول بڑا کھڑا ہے جیویں بکڑی جیویں کیا بات ہے یار اوڑ دی شاباش اشرف شاباش کیا بات ہے